السلام علیکم گائز، کیا حال ہے تہاݙے؟ امید کردا تساں وی ٹھیک ہوسو۔ اڄ ویندے پئے سولا، ݙوجھی واری اپݨے بھائی دوست مزمل کن۔ مزمل بھائی، مزمل بھائی، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ کیویں حالات ہن تہاݙے؟ سݨاؤ۔ A1۔ طبیعت؟ طبیعت صحیح ہے۔ بھائی جان، سیلفی سٹک نہیں وچ آیا یار، اساں اپݨے منگائی کھڑے سے۔ یار، سیلفی بھل آیا یار، یاد نہیں آئی سیلفی یار۔ کیا رولا ہے؟ ہاں؟ کیوں بھل آئے؟ یاد نہیں آندی یار۔ اللہ خیر کریسی۔ آ ویسی یار۔ نویں نویں شادی تھئی ہوئی ہے نا؟ نہ، نویں شادی، او تاں پراݨی شادی ہے یار۔ ہݨ پراݨی تھی ڳئی، لیکن بھل ویندے واقعی، اللہ اے تاں ڳالھ بھل ویندی۔ کیا رولا ہے؟ سݨا ٻیا، کیویں طبیعت؟ بس طبیعت مہربانی، اللہ شکر ہے۔ اچھا۔ ہائے۔ وزن انجوائے کریندے پئے۔ اے میرا دوست ہے، ایندا چینل ہے۔ چینل ناں ہے شاہ جی کے ولاگ۔ شاہ جی ولاگ ہے نا، ایندا سبسکرائب کرو چا، لائک کرو چا، تے بھائی آدھیاں ناں سی۔ سبسکرائب۔ ہاں، شیئر وی کرو چا۔ اچھا۔ بھائی جان سݨاؤ۔ دس ایندی ویڈیو آندی ہے، ایندی ویڈیو کوں نا، ہر ویڈیو ٹیک کیا کرو، اچھی ویڈیو آندی ہے۔ جلدی جلدی ایندا 4000 واچ ٹائم تے 1000 سبسکرائب پورے کر ݙو، انشاءاللہ ایندا چینل مونیٹائز تھی ویسی، چینل میرا مونیٹائز چینل تھی رہیا ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ شامی اس ٹائم آندن، ہر روز اسی طرح آندن۔ اے ڳالھ ہے۔ ویڈیو بݨاوݨ ہوئی مزمل بھائی نال۔ میرے ویڈیو انشاءاللہ۔ مزمل بھائی، کیڑھی گݙی ہے تہاݙی اڄ؟ اے 24 ماڈل ہے۔ واہ واہ۔ نہ، 23 ماڈل ہے۔ ݙیکھو بھائی دی 23 ماڈل ہے، ساݙی کھڑی 19 ماڈل۔ ݙوہیں سیڑھیاں ہن پیاں بھائی جان۔ ݙوہیں سیڑھی، VIP سیڑھی ہے، ذرا ان ٹچ ہے، ایندا مطلب ہے صرف نا میری ذریعے 2023 ماڈل ہے، صرف 10,000 کلومیٹر چلی سرے، چار دفعہ موبلائل چینج کیا سرے۔ واہ، کیا بات ہے۔ چلدی ہے نا، میں توں دکان تے وینا، گھر، گھر دکان، بس۔ اچھا۔ یہ میری ہے۔ ٻیا سݨاؤ۔ اللہ شکر ہے بھائی جان، تساں ݙے حال۔ توں سݨا۔ بس امن ہے۔ تے ݙے حال، تے کاروبار کریسوں بھلا؟ جی ہاں سائیں، انشاءاللہ سویرے مال آندا پیا ہے، کھاداں سویرے آندیاں پیاں نے۔ اچھا۔ انشاءاللہ ہݨ طبیعت بہتر تھی رہی ہے، دوبارہ شروعات۔ یار، اے ݙساؤ، تہاکوں ٹھیک کئیں کرائے؟ میں کرائے یا کونا؟ تہاکوں ڈاکٹر نال ڳیا، ہتھ رکھائے میں۔ جی ہاں۔ مزمل بھائی، اے بیمار، سب دوست کریسن دعا، میرا دوست بیمار ہے، ٹھیک ہے۔ ایندا چینل ہے، جیڑھا میرا چینل ہے نا، او ہے مزمل ٹی وی۔ اچھا۔ اے ویڈیو اوں چینل تے آسی۔ انشاءاللہ ضرور۔ اے ویڈیو اوں تے مزمل ٹی وی یوٹیوب تے ویسو، MUZAMIL، MUZAMIL، Muzammil T V ویسو، اوندے اتے میرے ویڈیو ہن اچھی اچھی، مزید ایندے ٻہوں مزید مزیدار ویڈیو انہاں توں۔ تے اتھاں ویسو، چیک کریسو، سبسکرائب کریسو، تے اچھے اچھے کمنٹس وی ݙیسو۔ اے میری ویڈیو تھئیں وی آسی، ایں چینل تے آسی تے اوں چینل تے وی آسی۔ انشاءاللہ بھائی جان، جیویں تساں آہدے پئے اوویں تھیسی۔ ٻیا تہاݙے کیا حالات ہن؟ ٹھیک ہے، طبیعت؟ جی ہاں، صحیح۔ محنت کیتی پئے وے، انشاءاللہ۔ زبردست محنت۔ تہاݙے چینل تے مونیٹائز تھیوݨ والے بھائی جان۔ منٹ دا ٹائم ݙیسو، پچھلے ٹائم آ ویندے ویڈیو واسطے۔ اے تہاݙی مہربانی ہے بھائی جان۔ جی ہاں۔ تے کل انشاءاللہ میں سیلفی سٹک منگوائی کھڑا آن لائن دراز ایپ توں۔ اچھا۔ تے انشاءاللہ او وی منگوائی کھڑے تے ݙیکھو، آ ویندی ہے، بڑا انجوائے کریسوں تہاݙے نال۔ جی ہاں، سائیں۔ تے بھائی جان، منگوائی تے کھڑے تے ہک دوست ہے میݙا، آ ویسی، آ ویسی، آ ویسی۔ آ ویسی۔ انہاں ٹائم ݙتے گھر تک، میں ݙکھینا، ݙیکھو، چیک کرو۔ اے دراز ایپ کھل ڳئی ہے۔ ݙیکھو، کیا کݙݨ آسی؟ او ٹائم آندا کھڑے۔ فون آسی۔ او فون آسی، او بندہ تھئیں ݙے ویسی، 6:30 ویلے تے۔ اے میرا ڈریسر سامݨے آ ڳئی۔ یار، تہاݙا لکھوا ݙیو یا ساݙا، کوئی فرق والی ڳالھ تاں ہے کونا۔ نہیں پچاوݨی یار۔ بھائی جان، پکھا ٻہوں پراݨا یار، ہک صاف کراؤ۔ نال کولر والا پکھا لوا یار بھائی جان۔ اچھا، اچھا یار۔ بھائی جان، گرمی ٻہوں ہے اڄ، کتنے سینٹی گریڈ تے ہوسی؟ اڄ 48 ہے۔ سویرے آوسی، سویرے آوسی۔ بھائی جان۔ جمعے نہیں آوسی۔ کنفرم ہے؟ ہاں، کنفرم ہے۔ آپشن تے نہیں ہے جیڑھا۔ آوسی۔ اتھوں۔ کونی، انشاءاللہ اللہ خیر کریسی، سیلفی سٹک آویسی، ولا ہی بݨیسوں۔ لیکن اے کہ بھائی جان، مزہ اپݨے نال لیڈ وی ہے بھائی، اے میں تہاݙی وجہ توں منگائی ہے صرف اور صرف۔ اچھا۔ تے ٻیا کیا حالات ہن تہاݙے، طبیعت صحت ٹھیک ہے؟ اے میرا چینل ہے۔ اے بھائی the channel ہے، انشاءاللہ ایکوں وی سبسکرائب کریسو۔ ہاں، جیڑھے ایندے تے مزیدار ویڈیو ہن میریاں۔ انشاءاللہ۔ اے بالکل۔ مزمل ٹی وی۔ اے۔ بھائی تے چنڳے سبسکرائبر ہن، ویڈیو وی بہت اچھی پیندے۔ اے سارے ویڈیو ہن۔ دوست اسائنمنٹ۔ اے 3466۔ واہ، کیا بات ہے بھائی جان دی۔ لالا، ایندا چینل ہے مزمل ٹی وی، سبسکرائب کر گھنسو، لائک، شیئر، کمنٹ کر ݙیسو، نال شاہ جی کے ولاگ کوں شیئر کر ݙیسو۔ ایویں نہیں بھائی جان؟ جی ہاں۔ بھائی جان۔ جی ہاں سائیں۔ ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسن تہاݙے کوئی۔ جی ہاں سر۔ تے اے میرا دوست ہے، ٻہوں اچھا ہے پیا۔ تہاکوں وی وی آئی پی ویڈیو بݨا کے ݙکھیسی۔ وزٹ کرو تے میری ویڈیو تے یار۔ ہاں، انشاءاللہ وزٹ کرو۔ 1466 میرے او ہن۔ ایہو میرا نہیں ٹردا ہے۔ انشاءاللہ ٹر آسی بھائی جان، محنت کرو، روزانہ ویڈیو پاؤ، اللہ تعالیٰ ہک ݙینہہ کامیاب کریسی۔ انشاءاللہ۔ تے ٻیا سݨاؤ کہ نویں تازی؟ بس اللہ چپ چاپ ہے۔ ویڈیو ماشاءاللہ تہاݙی چنڳی اتاں ویندی پئی ہے۔ کنٹینٹ۔ شارٹ ویڈیو بݨیندے نا۔ پوری ویڈیو نہیں پاتی۔ لانگ پاتے کرو۔ یہ ویڈیو میں دے دوں۔ پلے لسٹ بھی بݨائی پئے۔ جی ہاں۔ ٻیا سݨا کہ نویں تازی، ݙے حال۔ ایہو یار، یہ پلے لسٹ میں پاؤں یہ ویڈیو۔ کوئی مسئلہ نہیں، پلے لسٹ تہاݙا اپݨا فائدہ۔ آڈینس۔ ٹھیک ہے۔ آڈینس بھی آندی ہے۔ تہاݙا ٹھیک ہے، ویڈیو چنڳی ویندی پئی، اتاں وائرل تھیندی پئی ہے۔ ٻیا ݙے حالات، کوئی سݨا نویں تازی، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی شکر ہے سائیں۔ ٻیا سݨاؤ بھائی جان، عوام ویندی پئی ہے۔ بھائی جان، گرمی دی شدت ٻہوں زیادہ ہئی۔ تے سݨاؤ کیویں؟ سب دوستاں گزارش ہے، ساݙی ویڈیو ݙیکھسو اینڈ تک۔ ہاں۔ ساݙے تعاون دی ضرورت ہے۔ اگر ویڈیو ہک ساݙی تھی ڳئی وائرل، تے انشاءاللہ تہاکوں دعا کریسوں۔ جی ہاں سر، واچ ٹائم پورا تھی ویسی، سبسکرائب بھی پورے تھی ویسے۔ انشاءاللہ تھی ویسے۔ ویسے جیڑھی حالات ہن گرمی دے، بس نہ پچھو۔ اوئے ہوئے۔ تو نہیں، گرمی تے پئی بھائی جان۔ ہاں یار، نہ ادے دا ماحول تھا یار، اے تے او شبل وار تو، او لڳا دی شبل وار۔ شبل وار تے زوم کر ݙیندے تے۔ محنتی ٻال ہے یار، ٻہوں۔ اوئے، بھائی جان۔ ساݙا ہک دوست آندا پیا اپݨا، میثم بھائی۔ آ، آ۔ نہ، حرام، بند کرا نا۔